عدلنا قاشا اتي له ويبلك له وريد له اتي له قاشا مرحبا قعد حن متها بشومي اتي زلقا سليمان جمال الذي اوكي حراي كلكم دقر تدالكم لكم ادمينات كنجمر مدبنا حنكيت اوكي حراي غير مش بر قدامنا تمو قدامنا انت قبرت بدوس قاسح اسكا ولا تحاول تار استر اي عدم تار اسنت اي تبذل هاي من اسيد كان محفظ هاي من اسيد اكبر كم أولهم متمرد بتقريني بعرب إن كن كفتنا بعرب حاولنا تخلوي كأماي مسايتي له كفته بتقريني حيل من نسي الله خده حيل من نسي أو تعطل الله مثلا أوكي أما تخلقت خفته تخلي خاتم مدد لأنه يري لهم حيل من نسي ولا ريد أوف قبرهم يكاركون سمع لكم دائما سمع لكم اوشي اوكي تخلى مايك نابخا ما حيل من اسي سناد زمرتو على سخم تو تقبروا لي خنا باخا مدرك كبرها واسمعكم سمع الله يرب بار كبرات قدمات كبرات تخافتلتي اريتريا حدري جنة لما عنتي مدب حزولنا زقرب كورغاشانا اتو سليمان ادم حسين كوينو حيزو مصي زلو زعبتات كاني هاجر منغستي هاجراو مننتن زيغنتن كم اون كالوت مننتات كم كجلاوي مننتن يكون ابزي ارستزي سفح زباله مجلسي ككافلنا بخبري مصيلو نزي زمص زلو زعباون تساتفتن نكون كلنا بصمونا خنسمعون كردون نتي قداي كاكنستنتنون بخبري نقدمكم ايها الاخوه والاخوات سيداتي وسادتي وانساتي اليوم فت إريتريان حضري جاقانو تقدم إليكم الأخ العزيز آدم سليمان حسين والأخ العزيز حيناقش موضوع دولة قومية والهوية الوطنية والهوايا الأخرى وإدارة الغرفة تتمنى لكم أوقات جيدة أتمنى أن تناقشوا وتستوعبوا هذه الأمور ونرجو المشاركة الفعالة في هذا الموضوع وشكرا نبغاك ورقاشانا تفضل الأخ العزيز أستاذ سليمان الحسر عن المخنك مايك حزامو مدرخ أوكي حنسب كل صبي أهلا وسهلا فيك يا أستاذ سليمان إن شاء الله سنستفيد منك كثيرا شكرا هذا الهجرة سأسير يبدأ أنت صبون ده تنببي على هذه العربية خونك شكرا على المقدمة باللغة العربية قبلك كان راح تسلم يبا ما تيجي اوكي ما بقى اسك غاشانا تودقول لا مسلني قبل انتلها قربت حاجه اسك سليمان اسك فتنا عندنا تودقك لا ريكان يرن عندنا وريك اسك فتنا حجي اسمع له يا حجي كعزال لأنه مالتي مو كجمر ده هو كتسل خم سمعك كتسني إحنا مايك الله سمع له يا تلوك ندي أبيات النمبر حجي الله هو
وكستايسك قبلل انتلها قبلل حجزو يهاسك قبلل اسكفتن دحان كتصلمو اوكي مو خجمري مركت مغور لي كجمر نحر كوينه اوكي هو جمر سليمان سمعك غريتان دي تكنيكال تاشمو صقم نو يغزي خوينس قرب رسيعه سنيحتا خميغر كاتتو حجون ارغصنيا كنت لوك ابياتن لاغن يدي حيزي ያለው ታ ማይክሮፎን ከጀመረ حاجه لينا وكسي مو مجمريا سلام كمان شيخو المخلوني اكايتي غزا حدر جغانو سلازا حدكمني مسير كراويان حاتين حواتين كراخب اب غدا هاجر يهمين باهل عقمي يفقدو حسابك كافل كمون قالت حسابات وين كسمع الدرس اللي ذهبكمني بمسغانا خجمري دلي في كان بزر راخبن حوي تكذلاي يوحنس سغاي فلي مسغانا يغلوكا كمون كل خدكم ابزي روم مسانا دلهم لو مشت الحقراو غداي ذاته غزيكم سويكم لسرقكم دلني حبي مسغانان اخبروتن تغلصلكم يفتو صبو سمع له يا جماعه اوكي جود مبار امناي بقطن بارا برستي خاتوي اتي تقريبا زلخو ارستي تمزي حونا كل سنه هاجر منسي ويستيت هاجراو مننت زيغنت وجلاو مننتاتن زبلي ابزي على يلنا حساب قدمي مكفالي جن رخيبه مسحواتي كراخب عامل فقد حساب ككفل بزبل دامبر انا نايزل استزي في لا خوينه وي تباهم لعلي سلازفلت ايكونن ابزي قريب دلو اذا خصمر له يدلي كدا بجزا سي بزح كريته مسدلهم ازي بروح كون لي يدلي بالعزم بقر ابتي اقدمكم زبلكو ازر استزي وي هجراوي منغستي اب حباراوي هجراوي مننت زيغنت انديز مسرت ويس نغجلاوي مننتات مسرت زغبره يقون زبريو اكون انتي خطفل لي ابزبلي قرب حساباتي ككافل مجمات كم زكال كند مبغسنا زرسزي اتي بيرترا ابيرترا خمس نزليو لوتي نعلامان بهجن دليتن زبيرترا زنصبارق من تقون بخلا زراربا دما فتحن سلامن جزات حقن من تكرغاغصو مچو بايتا فطر بزعبا زخيل سرعه محدره وي من هاجر منغستي باغو كنزارب كنمايت كنزاته سلازلناي بتوساخ دما ابزي كبابينا خبز الرايو تريوتات كنمهرن لمصا هاجرنا بحدغا ودغو زخولو حدا زنباريتات يقلقلوا مهلاو منا بغمد بمتاو كاين مهللن انفتنا كاين سحتن سلازغبانا لو تدما تاريخاو غديتا سلازخونه بزعبا مصاينا كنزاربن كنزاتن سلازلنا ينبلكون يرا اتي ابودنا نحناتو مچم ابزان نبر العالم بزعبا هاجراتن هاجر منغستاتن مزراب كاب جمر كابتنتي جميرو يكونن بهلا يرما كاب وانا تنتاويان ناغطانه جميرو مزاغب تاريخ كم زنغرونا بزحت زريبولن تحسيبولن تصحيفولن شفلالي سرعه منغستات ون يرومن اللونيوم مستي تاريخاو معبالنا يود سب دما كاب غزينا بغزي اندا معبلو مصيوم قدمي استات 300 عام قدمي لدته كريستوس ابيلي خون اقصلن ثلاثه غاغي خوينا يغريتا ينقمي كريستوس قدم مولادو زنبره غريخا ارسطوتل زبحال نود سب
تقلص كلش كم جايبل أبتي إنجليزية أنا بتقرني أنا ترجميه أنت ترجمنا تيو نفس وقف ودسب هيوت على ماله ما ودسب هيوت على ماله يبل سلازقنا دما فالأخوة ودسب نتي علاماتي مرجزاتي يبل نليش خو قلت خلو دما علامانا هيوت مدراوي دستا إيو ويد بمخنياتن بصبوق سنا مغوارن زركب أبيتيو قبل يقلصو أريس بسبون يقلصو كم زد ما يبل ودسب بتفطرو بحبرت زنبر فطوريو بقى سوشيال أنيمال كم زولو بإنجليش مالذي سلازخونه منبابرو وي هيوتو بقسانت كمرح كفئل مسرعة محدرة الديوي سلازخونه يدما بزعبا اتي نزد ليتزي اتي ناي مدراوي دستا وي قسانت نمدلنايو نمملا زحاش عينة سرعة محدرة يدما بخلاص أوعى من هاجر منغستي بزعبا نبلو أمر مزراب أدلا يزخون أبزي ملكتنا عين سرعة من استخدم الله سنبار الناس مسرت زجبرة ويدما بنصارو نقول قوي من النتات مسرت زجبرة سرعة من قستي نبل كل الناس انتهى مالتنا يويلنا محتات تدلينا يعني كل يوم سرعات مليك انتهى يويلنا نزارب دما قد ميوجن زي قاملت كالمخانو انتهى مالتيو الناس كان رأي بغلل زبالة أقلالسا زيغا مالت أكل ناي حدا الأولاو هاجر مخانو بحقي زفلت والكسر مالتي وثم زيغاتات نايتا هاجرتيا نايتا الأولاو هاجر وينايتي الأولاو هاجر خلالي أمنت وما بقول كلهم غالي زيهم كاس فلالي صفحتات ناي مننت خونو من كله زيغنت كأنا كلهم ثم بحبار كاب منبر تفطرون حبار سنة البونتي وخبها لك زي قلنا مسألة زجبرة نتم قالوت ناي هايمانوتي خو كبابي وين ناي قنقا وين ناي صوتا وين قال زخبر حادي تراي مسألة زي جبرة وين ما نقولهم بمعرض رئي بقولهم كعب بمعرض الرئي سرعة منغستي إيو مالتيو زي قلنا مسألة زجبرة سرعة منغستي وي سرعة محدرة زدلينا اتناي قنقا يكون وين عليد ناي هايمانوت يكون وين ناي صوتا وين ناي كباوي دحرا بايتا بزي قدس نقولهم زيغاتات ناي تهاجر بمعرض رئي بكلهم زيغاتات كا بمعرض الرئي كلهم زيغاتات ناي تهاجر ون بمعرض كم ناتهم غيرهم زريون يحبون كلا خلولن اتي انكو سرعة منغستي نسو سلازخونه ايو مالتي أبزي بمسرته بزعبا ستيت لجتمسي ويدما بزعبا قبولنت هاجر منغستي هنا نزارب زرنا مالتي زي مالت كا زيغاتات يحربايتهم وي بوليتيكاو زمباليهم انتي مخانو بزي قدس كمناتهم غيرهم زريو هاجر منغستي مهلاو مالتي بحثيرو يزبال زعانة منغستي ابناي حباراوي مننت تمركز منغستي مالتي كمناتهم غيرهم زريو هاجر منغستي مهلاو مالتي بحثيرو بال سيفيك ستيت مالت اب حباراوي بوليتيكاوي مننت زمسرت سرعة منغستي يو الكاخ قلصون يكالي كمزا مسألة منغستها ناي قدن سيكولار وي علماناوي ترايو مزخيل أبزي من البات تقصى بليه وحلف تقام خوين تسمعني أب دم بتقامو أب كل ذي كنا سب قليو بحبشة أب صغر بقوان كله أب محبرة وميديا زجنا زمسل بزعبا زي قلنتن مننتن زجبر كركر الله وتم موناتات نايزي كركر زي والكسبات يكونوا وجلتات بسحتوه خوينو تسمعني مسرتاوي ودايغن الله እሱ ድማ እንታዩ منነት ክበሃል እንከሎ ዝተፈላለዩ ጽፍሒ ዘለዎ ናይ ልቅ ሰባት መግለጺ ምዃኑ እዩ ንኣብነት ሓደ ኤርትራዊ ዜጋ እንተወሲድና ብዘይካቲ ሓባራዊ ኤርትራዊ መንነቱ ካል ናቱ ዝኾነ መግለጺ ናይ መንነት ሁሉ ይኽእል እዩ እዚ መንነት እዚ ከዓ ካብቲ ዝተወለደሉ ዓሌት
ويزامنلو ሃይማኖት ወይ ዝነብረሉ ከባቢ ዝወርሶ መንነት ክኸውን ይኽእል እዩ በዚ እንተወሲድና እምበር ዜግነት እውን እንተኾነ ኣብ ሓደ ናይ ሓባር ሃገር ኣብ ብምንባር ዝፍጠር ስነ ልቦና ዝመግለፂኡ ፖለቲካዊ መንነት እዩ ክበሃል ይኽእል እዩ ስለዝኾነ ድማ ብናተይ እምነት እቲ ዜግነት በይኑ እቲ መንነት ከዓ በይኑ እዩ ዝብል ሞገተ ኣዝዩ ድኹምን ርሑቕ ከዓ ክኸይድ ዘይኽእልን እዩ በንጻሩ መንነት ኮይኑ ክልቲኡ መንነት እዩ እቲ ሓደ ሓባራዊ እቲ ሓደ ከዓ ናይ ሓደ ውስን ጉጅለ እዩ እንተበልና ዝሓሸ ምናልባት ይኸውን ኣብዛ ሎሚ ንነብረላ ዘላ ዓለም ከዓ እተን ኣብ ዓሌት ወይ ሃይማኖት ቆማ ሃገራት ዘይኮና እተን ዜግነት ጥራይ ተላትን ምዃኑ ኣብ ቅዋመን ደሳ ሃገራት እንተን ዝያ ሰፈነንን ድበልፃ ድማዕበላን ህዝበን ከዓ ጽቡቕ ነባብሮ የነብር ጥራይ ዘይኮነ ካብኡ ሓሊፈን ነቶም ኣብ ሃገሮም ሰላም ሲኢኖም ዝስደዱ ደቂ ሰባት ክዕቁባውን በቂዐን ንሪአን ኣለና እዚ ከዓ መቸም ብሰንኪቲ ሓደ ርብዒ ናይ ህዝብና ሰዲዱ ዘሎ ህዝቢ ከም ምዃንና መጠን ካባና ካብ ኤርትራ ንላዕሊ ምስክር ክኸውን ዝኽእል ዘሎ ይመስለኒ እቲ ስዒቡ ዝመፅእ ሕቶ እምበኣር ሓደ ንዜግነት መሰረት ዝገበረ ስርዓተ መንግስቲ ስቴት ምልጫታት ዓይነት እዮም ምንቲ ክህልወካ ክማልኡ ዝግብኦም ቅድመ ኩነታት ዓይነት እዮም ዝብል እዩ ብወገነይ ምስ ኩነታት ኤርትራ ኣዛሚደ ሰለስተ ነጥብታት ተቐረብ ክፍትን እየ እቶም ዝብልናዮም ስርዓተ መንግስታት ማለት ናይ ዜግነትን ናይ ጉጅላዊ መንነታትን መሰረት ዝገበራ መንግስታት ማለት እዩ እቲ ሓደ ናይቲ ሓደ ቀጥታ ተፃራሪ ስለዝኾነ ኣብተን ሰለስተ ነጥብታት ንክልቲኡ ኣብዘን ሰለስተ ነጥብታት ክጠቃልል ክፍትን እየ ዝጎደለ እንተልዩ ከዓ ብናትኩም ሓገዝ ኣብቲ ነካይዶ ሓቢርና ንምልኦ ዝብል እምነት ኣለኒ እቲ ቀዳማይ ክማልኣ ዝግብኦ ዕልማናውነት እዩ ወይ ሴኩላሪዝም ይበሃል ብእንግሊሽ ኣብ ኩነታት ሃገርና እንተተመሊስና ከምዚ ዝኣመሰለ ስርዓተ መንግስቲ ሃገርና ሰላም ዝሰፈና ሃገር ንክትከውን ይሕግዝ ንተግባረ ግዝኣት ሕጊ ምቹእ ሃዋህው ይፈጥር ማሕበራዊ ፍትሒ ንክሰፍን ይሕግዝ ሃገራዊ ሓድነት የደልድል ነቲ እንዳማዕበለ ዝኸይድ ሓበራዊ መንነት ከዓ ኣብ ዝተኣማመን ናይ ቀጣለ መስመር የእትዎ ክምዕብልን ክሕይልን ከዓ ምቹእ ሃዋህው ይፈጥሮ ምክንያቱ መንነት ክበሃል ከሎ ምስ ግዜ እንዳተቀያየረ ዝኸይድ እምበር ሓደ ስታቲክ ነገር ኣይኮነን ወላ ጉጅላዊ መንነት ናይ ውልቂ መንነት ዋላ እውን ኣብ ደረጃ ሃገር ዝግለጽ መንነት እንዳማዕበለ ዝኸይድ ዝቀያየር ዳይናሚክ ነገር እምበር ስታቲክ እውን ኣይኮነን ስለዚ ምስ ግዜም ኩነታትን እውን እቲ ደረጃ ሓይሉ ክብ ወይ ለጠቕ ክብል ዝኽእል ነገር እዩ እዞም ዝበልናዮም ጉዳያት እንተተረጋጊፆም ከዓ ድኽነት ስዒርካ ቁጠባዊ ምዕባለን ማሕበራዊ ፍትሕን ምርግጋፅ ዝቐልውን ብቅዋም እትመሓደርን ልዕልና ሕጊ ሰፈናን ዲሞክራሲያዊትን ብልፅግትን ምዕብልትን ኤርትራ ናይ ምምስራት ሕልምና ከዓ ገሃዲ ክኸውን ይኽእል ኣብ መንጎ መንግስትን ናይ ሃይማኖት ትካላትን ንጹር ፍልልይ ክህልዎ ይግባእ ከም ልምዲ ደኣ ሃይማኖት ብዙሕ ግዜ ይለዓል እምበር ኣብዚ ዝኾነ ካልእ ጉጅላዊ መንነት መሰረት ገይሩ ዝቆመ ትካል ዘጠቃልል እዩ እቲ ሓሳብ እዚ ክግበር ዝግባሉ ብዙሕ መሰረታዊ ምክንያት ኮይኑ ዝስምዓኒ ምናልባት ከምቲ ብዙሓት ዝሰግእዎ መሸቆ ኩላትና ሃይማኖታዊ ወይ ኤትኒካዊ ትሕዝቶ ወይ ቃና ዘለዎ መንግስቲ ከይምስረት ወይ ከይህሉ ጥራይ ኣይኮነን እዞም ትካላት እዚኣቶም እውን ካብ ናይ መንግስቲ ኢድ ኣእታውነት ነፃ ንክኾኑ ውሕስና ስለ ዝህብ እዩ ንሳቶም እውን ማለት እዞም ዝበልናዮም ትካላት ናይ ሃይማኖት ይኹን ናይ ካልእ ጉጅላዊ መንነት መግለፂ ዝኾኑ ትካላት ካብ መንግስቲ ነፃ እንተደኣ ኮይኖም ኣብ ቅድሚ ተኸተልቶምን ሰዓብቶምን ዝሓሸ ተኣማንነትን ቅቡልነትን ለጅትመሲ ስለ ዝህልዎም እዚ ተኣማንነት እዚ ከዓ ድማ ኣብቲ ሕብረተሰብ ኣወንታዊ ግደ ንክፃወቱ ስለ ዝሕግዞም እዩ
زي نتصور في اللي زدما من قصاو سلطان زحاز حيلي سلطانو نمنواح كم زي تقوم لهم يقبر أبزي شيء اسمرنا له حلف زي ندلي نهمانات كم حدا أبنة نتوسيدنا مالته كم تلومو هاجرنا زلو نشموع المناو من قص زبهال أبتك برجن مدللا هايمانات كل متهم شبيش وخل كلهم عقم زجود الوقاء هايمانات كا نوين هايمانات كلات ملو بملو أب تحت قدر ترو تيوم يركب لومي أب هاجرنا كل هات أبيانات كمون هايمانات مسلم الناس تهاسروا كمنا أوقاف تكالات أب منتاج عمل سيرة كونات كم يركبوا كلنا نفلتو قداس لزغنا ما بدر متاو زد اللي أي خورن خمزي عينة من قصة الماناوي كله أي كلمة الماناوي اللي يكونش نتلا نتكلم حيواناتون أبناء جزء رسو ناي بوليسي متكبري تكلات وي بتقلل أنا يتزرعات أبناء عفاش الدبات غير زهكن ستالي ناوي زرعات انت بالكا زحاشة مقلت له خيدو من قصة يربح نحاقر يربح انت قال هايمونات ون زي يربح يو ترقم كاي بلون ترايدنا هنا احنا بتزقبانا اب مسايد ارترام مالتي من قصتي نحالتي علماناوي اندابله بحوقا انداتو هايمونات كم حادر بفتشم اي قباني من قصتي قن كاب هايمونات راح يكونن ايدو خلعل زقبو كابتن قالوت ناي محبراوي بزحنة مجلسيات ون يدو كالعلي قبا بحثيرو حزبي كم حزبي زيغا دما كم زيغا مشلو بحقن بقوامن استخبرن تلاخوينو هايمانوتي يخنو قانقو وين بهلو ابز ملكتو ጉዳያት እዚ ግበር እዚ ድማ ኣይትግበር ዝብሎ መንግስቲ ኣድልዮን ህዝቢ ባዕሉን ሃይማኖቱ ዘድልይዎ ትካላት ከقوምን ከመሓድረን ከምኡውን ባህላዊ ትካላት ሙሉእ ብቕዓት ኣለዎ መንግስቲ ከዓ ናይ መንግስቲ ስራሕ ጥራይ ክሰርሕ ይግባእ ማለት እዩ እቶም ትካላት እዚኣቶም ግን ምስ ሕጊ ዝፃረር ስራሕ እንተሰሪሖም ሕጋዊ ስጉምቲ ናይ ምውሳድ ሓላፍነትን ግዴታን ከዓ ይህልዎ ስለዚ እቲ ይርክብ ናይ መንግስትን ናይ ትካላትን ብሕጊ ይግለጽ ማለት እዩ እቲ ካልኣይ ምዝ ተተሓሒዙ ዝለዓል ቅድመ ተደላይነት ኢለ ዝጠቕሶ እንታይ እዩ ፖፑላር ሶቨሬንቲ ዝበሃል እዚ ማለት እቲ ዝኾነ ይኹን ዝቀውም መንግስቲ ብነፃ ድሌት ናይ ህዝቢ ጥራይ ክቀውም ብቅዋም ክመሓደር ብዕልና ሕዚ ሕጂ ክግዛእ ይግባእ ማለት እዩ ለከለና ድማ ትርጉሙ ንጹር ክኸውን ምንቲ መንግስቲ ልዕልና ሕጂ ከኣምን ማለት ድማ ብሕጊ ክግዛእ ደኣ ይግብኦ እምበር ወግሃ ፀብሐ ንጭቆናን ንዓፈናን ዝሕግዝዎ ወይ ሕጋዊ ንተግባራቱ ሕጋዊ ሽፋን ዝህቡ ሕግታት ከም ድላዩ እንዳውፅአ ክዕንድር ኣይግብኦን እዩ ማለት እዩ እቲ ሕግስ ልዕሊ መንግስቲ እዩ ማለት እዩ ንባዕሉ ሕጊ ዶ የኽበረ መንጋ ብቕዓትን ሞራልን የብሉን እዚ ማለት ድማ ኣብ መንጎ ሓጋግን ፈጻምን ትርጓምን ናይ ሕጊ ንጹር ዝኾነ ፍልሊ ክህልዎ ኣለዎ ማለት እዩ بخلاء الزراربا في بقانق انجليز the rule of law نقول مالتي versus the rule by law يقولوا هذا بحق شفان نجزاء مالت قنقولات هذا بحق خدجزاء وكان لنا حقي مثل بار مالتي بحقي نجزاء لنا ندابلو بعلم جن ولا بتبعلم دوسو حقي زي جزء من قصات ابسلوس علم لمدن حزن انتريو ما نقولاتنا نقولتنا زي ذيك حقي من قصب عليه بحقه زي أبزي جزاء له هاجر دماء لعلنا حاجة خرجات بتافت سيمو ذيك كان نجار يكونن بتحصل سيتي ما يكرشان بتي بوليتيكا إزغاء مغنيات له هاجر داس لزخوني بوليتيكا بحال كله سبات بولكي يخون بوجي جلة ናይ መንግስት ስልጣን ንምጭባጥ ቡአ ቢሎም ድማ ሃገር ንምምሕዳርን ዝጥቀሙሉ ስልት ሆነ
ንሱን ልክዕ ከምቲ ስርዓተ መንግስቲ ኣብ ጉጅላዊ መንነት ዘይኮነ ኣብ ሓባራዊ ሃገራዊ መንነት ወይ ኣብ ዜግነት ዝተመስረተ ክኸውን ይግባእ እዚ ማለት ድማ ሓደ ፖለቲካዊ ሰልፊ ዝቀውም ብባህሪያቱ ስልጣን ንክሕዝ እዩ ስልጣን ሒዙ ድማ ከም ሓድር ስለ ዝኾነ ህዝቢ ዶ ክንብል ከለና ድማ ሓደ ፍሉይ ጉጅለ ናይ ህዝቢ ወይ ሓደ ክፋል ዘይኮነስ ሃገር ድማ ሓደ ፍሉይ ከባቢ ጥራሕ ዘይኮነ መላእ ሃገር ስለ ዝኾነ ሓደ ስልጣን ክሕዝ ዝቆመ ወይ ድወዳደር ፖለቲካዊ ሓይሊ ኣብ ሃይማኖት ይኹን ኣብ ዓለት ወይ ድማ ኣብ ካልእ ፍሉይ ጉጅላዊ መንነት እንተተመስሪቱ ስልጣን ምስ ሓዘኸ ንኩሎም ክውክል ይኽእል ዶ እንደይክእል መቸም ፍሉጥ እዩ ካልእ ኣገዳሲ ጉዳይ እውን ኣሎ ንሱ ድማ ዴሞክራሲ ዴሞክራሲ ንብሎ ኣመር እዩ ዴሞክራሲ ኣሎ ክንብል ንኽእል ነፃ ናይ ስልፍታትን ናይ ሓሳባትን ውድድር እንተልዩ ጥራሕ እዩ እዚ ማለት ድማ እቶም ኣብ ነፃ ምርጫ ንስልጣን ዝወዳደሩ ሰልፍታት ተወዳዲሮም ትዝሓሸ ኣነስ ትዝሓሸ ራእይን ፕሮግራምን ኣለኒ ነዛ ሃገር ኢሉ ንህዝቢ ዘእምን ስዒሩ ስልጣን ይጭብጥ ማለት እዩ ፖለቲካዊ ሰልፍታት ኣብ ሓሳብ ዘይኮነ ኣብ መንነት እንተላ ተመስሪቶም ግን ሓሳብ ወይ ፖለቲካዊ መደብዕዮ ዘይኮነስ ረብሓ ናቶም ኣረዳ ማለት እዩ ናይቲ ንወኩለና ዝብልዎ ወገን ወይ ጉጅለ ሒዞም ዝቀርቡ እንተኮይኖም ኣብ ምንታይ ዳ እዮም ወዳደሩ እዚ የተሓሳስበካ እዩ ኣበይ ከም ትወስደካስ የተሓሳስበካ እዩ ምባል ደልየ ውድድር ኣብ ሓሳብ ጥራሕ ክኸውን ክንዲ ዝግብኦ ውድድር ናይ መንነት ከዓ ይኸውን ሓደ ጉጅለ ሕብረተሰብ ምስ ካልእ ጉጅለ ሕብረተሰብ ኣብ ናይ ስልጣን ውድድር ካእትን ከሎ ኣዝዩ ሓደገኛ ኩነታት ክፍጠር ከም ዝኽእል ምግማት ዘሸግር ኣይመስለንን ሳዕቤኑ ድማ ህውከትን ግጭትን ዳእምበር ካልእ ክኸውን ከም ዘይክእል ብእዋኑ ምርዳእ የድሊ ብእዋኑ ትብል ቃል ከስምረላ ዝደሊ ድማ እንታይ እዩ ኣብዚ ቀረባ እዋን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝበሃሉን ዝፅሕፉን ሓደ ሓደሲ ህዝብና ዘይፈልጦም ትርኢታት ብምዝካር እዩ መንነት ካብ ካልእ መንነት ይሓይሽልካ ምክርኻር እቲ ሓደ መንነት ናይ ካልእ ከነኣእስ ወዘተ ክትሪኢ ከለኻ ካብ ክንደይ ሓደገኛ ዝኾነ ናይ ሓሳብ ድኽነት ይተኣታተወና ከም ዘሎ ጥራሕ ዘይኮነስ ብድሕሪት ኮይኖም ብድሕሪት ኮይኖም ወለ ከምኡ ጥራሕ ዘይኮነስ እንዳገዘደ ንኽኸይድ ለይትን መዓልትን ዝሰርሕሉ ነጋዶ ከም ዘለው ምፍላጥ የድሊ ንሶም ድማ ዕላማኦም እቲ ጉጅላዊ መንነት ቅርፂ ክሕዝ እሞ ንድሕሪት ክምለስ ኣሸጋሪ ኣብ ዝኾነሉ ደረጃ ክበፅሕ እዮም ዝስዕሩ ኣብ ቅርፂ ክሕዝ ማለት ፖለቲካዊ መግለፂ ክህልዎን ብሕጊ ኣብ ቅዋም ክሰፍር ኣብቲ መምሕዳራዊ ከምዚ ናይ ኢትዮጵያ ወላቲ መምሕዳራዊ ቅርፅታት እውን ብደረጃ መንነት እንትረኣ ኮይኑ እቲ ስዒቡ ዝመፅእ ኣብ መንጎዞም ምትፍላን ጥራሕ እዩ እዚ በቀረባ ኣብ ሓዊ ህዝቢ ኢትዮጵያ ጎረቤት ህዝቢ ኢትዮጵያ ንሪኦ ነገር ስለ ዝኾነ እጅቲ እንታይ እዩ ዋላ እኳ ሸለል ዘይበሃል እንተኾነ እዚ ዓይነት ትካላዊ ቅርፂ ዘይሓዘ ስጋብ ዝኾነ ኣብ ሃገርና ሪቨርስ ክንገብሮ ወይ ከዓ ኣብ ንጉር ክመልሶ ዝሓሸ ዕድል ኣለና ወራስ እንተደኣ ቅዋማውን ፖለቲካውን ትካላውን መግለፂ ዝሕዘሉ ደረጃ እንተደኣ በፂሑ ደሊኻ እውን ክትመልሰሉ ኣብ ዘይትኽእል ደረጃ ወይ ብቐሊሉ ክትመልሰሉ ብዘይ ህልቂት ክትመልሰሉ ኣብ ዘይትኽእል ደረጃ ከብፅሓካ ይኽእል እዩ ንምባል ደልየ እየ ንሃይማኖታዊ መንነት ወይ ኤትኒካዊ መንነት መሰረት ዝገበረ ፖለቲካ ምኽታል ዘብፅሖ ሓደጋን ህልቀትን ንምርኣይ ርሑቕ ምኻድ ኣየድልየናን እዩ ኣብ ከባቢና ጥራይ ናይ ትማሊ ሩዋንዳ ሶማልያ የመን ኢትዮጵያ ሊብያ ደቡብ ሱዳን ብተወሰነ ደረጃ እውን ሱዳን ምርኣይ ይከኣል እዩ ብትኩሉ ንሪኦስ ናይዚ ፍሹል ፖለቲካ ሳዕቤን እዩ ብፍላይ ኣብ ጎረቤትና ኢትዮጵያ ዘሎ ኩነታት እንተሪኢና ድማ ካብ ዓለት ወፃኢ ፖለቲካ ክተካይድ ዘይከኣለሉ ኩነታት ተፈጢሩ ስለ ዝፀንሐ
ካብ እዋም ጀሚሩ እቲ ፖለቲካ ጥራሕ ዘይኮነ ወላ ውንቲ ምምሕዳራት እውን ኣብ ዓለት ዝተመርኮሰ ስለ ዝኾነ እቲ ኩላትና ነከታተሎ ዘለና ሓደገኛ ኩነታት ተፈጢሩ ይርከብ ኣብ ኩነታት ኤርትራን ድማ ምስ ኩሉ ዘለና ፖለቲካውን ቁጠባውን ፀገም ፖለቲካ ሓደገኛ ደረጃ ቅድሚ ምፅሑ ንፖለቲካ ሃገርና ዓብ ዕድል ከም ዘለና ክንስሕት የብልናን ካብ ተመክሮ ጎረባብትና ክንመሃር ተኸሎና ከዓ ኣለና መሃር ተስፋ ግብር ናይ ዜግነት ፖለቲካ ኣብ ሓንቲ ሃገር ንብዙሕነት ዘየእን ኣብ ትሕቲኡ ብ10 መስመር ምርሉ ይግባእ ከምቲ ኣብ ብዙሓት ናይ ስሉስ ዓለም ሃገራት ስእነት ሰላም ናይተን ሃገራት ብሽም ዜግነት ፍሻነት ንማሕበራዊ ብዙሕነት ክትፍለቕ እንትፈታ ነት ፖለቲካ ምፍጣር የተርፍ ሳዕቤን ምዃኑ ምግንዛብ የድሊ ንግዲ ሓቃ ናይ መንነት ፖለቲካ ብዙሕ ግል ፖለቲካ እዩ ዝሕዝን ግን እቲ ብስም ቃልሲ አንጻር ዕብለላ ዝብገስ ንሃይማኖት ወይ ንዓለት ወይ ዓለታዊ መንነት መሰረት ገይሩ ዝባራዕ ጎንፂ ንስኡል እንተኾነ ምዕታው እዩ እንተኾነ ዝያዳ ህልቂትን ጥፋትን እምበር ፍታሕ ከምፅእ ኣይረኣይን ዳርጋ ታሪክ ናይተን ኩለን ጃምላዊ ህልቂት ምጥፋዓለትን ዝተፈጸመለን ሃገራት እንትርኢና ከዓ እቲ ጠንቂ እንታይ ምዃኑ ንኩላትና ብሩህ እዩ ኣብ መብዛሕትኡ ግዜ ድማ እቲ ንሕና እንዳከለ ስለ ዝኾንና ኢና ተወፂዕና ዘለና ዝብል መበገሲ ዘለዎ ናይ መንነት ፖለቲካ ወይ አይደንቲቲ ፖለቲክስ ዝበሃል ብድሕሪኡ ፈቲኻ ፅሊካ ንሱ ተተሓሒዙ ዝመፅእ ፅልእን ህውከትን ሽዒቡኻ ግርጭትን ደምሳስን ህልቀትን ኣሎ ኣብኡ ጠጠዋ ይብልን እዩ ነብዚኣ ክውድየ ንሕና ድማ ነዛ ብደም ሸለስታት ደምፃናይ ሃገር ካብዚ የድሕና እንዳበልኩ ፅኒልኩም ስለ ዝሰማዕኩምኒ ብልቢ የመስግንኩም የቀኒየለይ اوكي يغنينا استاذ سليمان يا لنا لكن فريز غير نصني حمل ابيناتهم ما تنحدي هو خصم صنيح كاغنت مايكنات كمان لوك تتغبر صبو نيرو يقرار سلسل حغلغل قرارص الله بخمير برسمع صنيح كا توري يغريتا صقامي لند حناب كالاي حراي مدب بحطهم كفتينا ودي كالخا مسلني هو اوكي حراي يعني ادريس باغوني ندحر الله كوين كاتم كالوت كاني ابزي ارستي حيزو مصي زلو استاذ حاونا استاذ سليمان او نختحطو ايدكم حفابلكم نابخاتكم مدرخ كفنو مالتي نابخا اوكي سمع انت اللي حدا الله خدو ودع علي جلس كولنا لو معلت ولا حد النت ولا لو معلتي اذا توفيق زي كافتنا عي زقدسن بالطعمي ارستي يغني لنا استاذ سليمان بالطعمي مهاريو جنكا very complicated زخونه نغري اذا استزي ብዙሕ ሕቶታት ዘለኒ ግን ክልተ ሕቶ ሓቲተ ድሓረክ ስራዕ ሓንቲ ኣብቲ መግለፂኻ መንግስቲ ክምስረት እንከሎሲ ወይ ብዜጋዊ መንነት እዩ ዝምስረት ወይ ከዓ ብጉጅላዊ መንነት እዩ ዝምስረት ኢልካ ክትምህረና ፀኒሕካ እዚአን ተረዲእናን ኣለዋ ካልእ ግን ቁርብ ክሕዞ ዘይከኣልኩ ሃገራዊ መንነትን ዜጋዊ መንነትን ዝበሃል ከዓ ብገለ ሸነኻትኩም ዘሎ ኣብቲ ዛዕባኻ ክትገልፀልና ፀኒሕካ ኢኻ ማለት እዩ ስለዚ ነዚአን
እንታይ ሃገራዊ መንነት እንታይ ዜጋዊ መንነት ንእግረ መንገድኻ ከተብረሃልና እንተ ኽኢልካ ጽብቕት እያ እዚኣታ ሓንቲ ትሕዘን እንተሊኻ ማለት እዩ ካልእ ኣብ መጨረሻ ዝገለጽካዮ ብጣዕሚ ከዓ ንሕና ብጽሞና ክንሰምዖ ዝግብኣና ማለት እዩ ሃይማኖታውን ኤትኒካውን ፖለቲካ እቲ ሓደገኛ ዝኾነ ነገር ምዃኑ ከተብርሃልና ፈቲንካ ማለት እዩ ምስላታት ካሂብካና ናይ ኢትዮጵያ ናይ ሩዋንዳ እውን ክንሓልፍ ንኽእል ኢና ሕጂ ኣብ በዓል ዒራቅ ክንከይድ ንኽእል ኣብ በዓል ሊባኖን ክንከይድ ንኽእል ግዜ ስለ ዘይብልካ ኢኻ ንዑ ኢንክሉዝ ዘይገበርካዮ ሕቶይ ሕጂ ኣብ ኤርትራ ሃይማኖታውን ኤትኒካውን ፖለቲካ አይደንቲቲ ኣሎ ድዩ እንተልዩኸ ብኸመይ ገርና ኢና ክንፈትሖ ንኽእል እዚኣታ ካልአይቲ እያ የቐኒየለይ ብጣዕሚ መሃሪ ዝኾነ እዩ شكرا جزيلا ادمين ببحنت لي خمي يقبر عبروني هو كم رجع خبب حدا ناتو مملس دحريك اتم بريغا زلو من دا قبرتي حتى مملس لهم بحد حشك خبزو كافح خيب لك اوكي ايش تنك يغني لنا حو حدنت يتي بتا أبيرترا ناي identity politics الله ديو يلن تبل حتى بقى جمري أب politics زبال بغندو سهل أوش تراس politics وصل نجزار يلن لذي نجزار سو ፖለቲካ ዝበሃል የለን ግን ኣብዚ ዲያስፖራ ፍሬታት ኣሎ ንዑ የኽጠቅስ ደለ እምበር ንሱ ግን እንተዳ ዘይተበድዩ ኣበይ ክበፅሕ ይኽእል ዝብል ኣርእስቲ ንምልዓል የምፅዮ እምበር ኣብ ኤርትራ ሎሚ ኣሎ ማለት ወግዓዊ ሽፋን ኣለዎ ናይ መንነት ፖለቲካ ንምባል ደልየ ከም ዘይኮንኩ ክስምረሉ ይደሊ ግን ፍሬታት ኣሎ ናብ ገፁ ክኸይድ ዝደሊ ናይ ከምዚ ዓይነት ፖለቲካዊ ሓይልታት ይዕበያን ኣሳ የለዋን ክብል ንኽእል ናብዚ ኣብ ግምት እቲ ጠቂሰዮ በዚያ ክብርሃ ደሊ ማለት እዩ እንድሕር በያ ክትኮንካ ተስፋ ገብር ኣብ ኤርትራ ተዳ ኮይኑ ግን ንገዛርሱ ንቡር ስለዘየለ ፖለቲካ የለን ንገዛርሱ ኣብ ናይ አይደንቲ ፖለቲካ ጥራሕ ዘይኮነስ ፖለቲካ ዝበሃል የለን ጥራሕ እዩ ዘለን ዓድና ማለት እዩ unfortunately እታ ዜግነትን ሃገራዊ መንነትን ትብል ብዙሕ ግዜ ዝረበላ ነገር ግን ኣነ ዜግነት ሕጋዊ መግለፂ ናይ ሃገራዊ መንነት ኢለ ዝገልጾ ማለት እዩ ስለዚ ክልቲኡ ፍልልይ የብሉን ንሱ ፍልልይ ከም ዘለዎ ተምህሮና ዝደልዩ ሰባት ግን ይቕልቀሉ ኣለዉ እሞ ብዛዕባኡ ንሕና እውን ንብሎ ኣለና እቲ ሃገራዊ መንነትናስ ደም ተኸፊልዎስ بناي حبار قلسس بناي حبار تاريخ بناي حبار سلزبونا نوح زمانات دقصري هاجراو حباراو مننت علنا زبل منسي ما ابي المس تدلو راخي يقولنا بالضبط وني ما دغاب نشانا انا خب سفر علي جنات نسفر علي اجمدا ግን زيغاو مغلصيو ناي حم خالد صفحات ناي مننت ግን يلنا يسمعني او حدا ببزحነት ዝግለጽ ሃገር ድማ ዝተከምተ አንተ ወይ ዝበልናዮ ኣብ ዝዝርክያ ተኸው ዝተፈላለ መግለጺ ናይ ሓድናይ ዝኾነ ዝተፈላለ ጽፍሕ ናይ መንነት ኣሎ ሓደ ሃይማኖታዊ ኣሎ ሓደ ኤትኒካዊ ኣሎ ሓደ ናይ ከባቢ ኣሎ ጓልሰቲ ናይ ጓልሰቲ መንነት ኣሎ ተባዕታይ ከምኡውን ፕሮፌሽን ዘጻወተ ከውስግሮ መንነት ዘይውዳ ነገር እዩ ብውልቅ ደረጃ እውን ሓደ ሰናት መንነት ኣለዎ እቲ ፖለቲካዊ መንነት ወይ ዜግነት ግን ሓባራዊ ሃገራዊ መንነት እዩ ስለዚ ክልቲኡ ብሓደ ዝርድኹ ለካ ደሊ እንዋሕኩ እዚኣ ክኣታሕታ ምንቲ ምልሳ ኸውን ተስፋ ገብር ሓድነትና ረነለይ اوكي انا ادريس باغوني تمليسات الكاديا عند زي عقبك الله وين كهلاي الكون كتحتت بقول لك نيفر جيف اب من حرا الله وين كان باخا مدرخ او
ريد اوف جيرل كالو ريد اوف جيرل كالو أبعتك كذا يعني اوكي حراي ويك رح اخر خلي ايانا تخلو بحر الحرار لخاطب كالوت اوباي ريدايت انا حكاندي حراي نابا خيانا تخلو محرمو بزيادة نيبرقي بابا تخخوت اوكي حراي حدنتنا خمي وعيلكي خمي امسيخي سليمان السلام عليكم قاعد حن مساخا بروم حدر جقانونا والسلام عليكم أنا تي حنت حتى زي قال تررت لبسي نتي مننتنا هاقراوي مننتنا خسرقو ኤሪትራ መንነት የብላን ዜግነት እዩ ዝብሉሎ ኣብዚ ንስኻ ብኸመይ ኢኻ ክትገልጾ ትኽእል ካብ ምስታና ኣርጋ ናይ ባጎን ጽግዕ ኢለያ ግን ነብሳ ዝኸኣለት እያ ከዓ ምክንያቱ ክትበርህ ደልያ ኣለኹ ሰባት እንዳዳናገረት ትኸይድ ስለ ዘላ ሰባት ከዓ ክዳናገሩ የብሎምን ምዝናይ ኛም ዝብልዎ ዘለዉ ናይ ተጋሩ ብልክዕ ትወዲ ሰብ ክርድኦን ክጭብጦን ዘለዎ ኣብ ሃገራዊ ጉዳዩ ኣፍልጦ ማዕረ ዝኾነ ፍልጦ ምእንቲ ክህልዎ ኢልየ ስለዚ ነቲ ብሓያል ደምን ዋጋን ዘምፃናዮ ሃገራውን ታሪኻውን መንነትና ምስቲ ናይ ዜግነት ኢሎም ክገልጽዎ ዝፍትኑ ዘለዉ ከመይ ጌርካ ክፀልና ናባኻ ሓው ሰሌማን ይቐኒለይ ከይትደጋገም ናተይ ምሳት ኸይት ስለ ዝኾነት ብሓባር ጌርኩም መካን ክትመልስ ከይትደጋገም እንተ ደሓደል ሂብኩም ምክንያቱ ካልኣይ ግዜ መልሽካ ከይትሕተት ኢለ ድሓን ምርጩ ዳሓን ምርጫ ናቱ ንግበላ ሕራይ ነበር ኣነዊን ኣብታ ናይ ኢድሪስ ዋጎንን ናይ ተኽሉ መሓረን ዝተመሳሰለት ኣይበረሀትን እታ ናይ ኢድሪስ ዋጎኒ እንታይ ዘይበረሀት ምክንያት ኣብቲ ስርዓት ተኮይኑ ዋላ ሓንቲ ከለር ብላይኒ ስርዓት ካብ ፅብቕቲ ነገሩ ነዚ ስርዓት ካብ ዘመስግኖ ኣነ ነገር ታሃሊ ብላይኒ ንኩሉ ኤርትራዊ ብሓባር ዝጭፍጭፍ ዘሎ ስርዓት እዩ ኣብ ደንበ ተቃውሞ ግን እዚ ዓይነት እዚ ምልክታት ኣሎ ምልክታት ዘይኮነ በሃይማኖት ደረጃ ውድባት ኣሎ በቲ ሓደ ወገን ከዓ ከምዚ ዋላ ውድባ ይኹነት ንሪኦ ዘለና ምንቅስቃሳት ተፈላለየ ኣሎ እዚታት የለን ዘይኮነ ስለ ዘሎ ነዚታት ብኸመይ ሃንድል ክንገብሮ ኣለና ብፍላይ ደንበ ተቃውሞ ሓንቲ እዚኣ ተኻለይቲ ኣፍታ መንነትን ዜግነትን ትብል ኣነ ብዙሕ ኣይሰከፈትንን እታ መንነተይ ኤርትራዊ እዩ ዜግነተይ ኤርትራዊ መንነት ትግራይ ትብል ብዙሕ ኣይሰከፈትንን ኣነ ምክንያቱ ስለምንታይ ኣይሰከፈትንን ደቂ ኣርባዓ ኢና እዮም ዝብሉና ዘለዉ እቶም ነዚኣ ዝሓቱ ዘለዉ ሰባት ደቂ ኣርባዓ ኢና እዮም ዝብሉና ዘለዉ ኮይኑ ኣነ ዝስማዓኒ ስለዚ ነዚኣ ከመይ ትሪኣ ምክንያቱ እቶም ሰባት ክፍለጡ ኣለዎም ነዚኣ ዝብልዋ ዘለዎም ብዜግነት ዳዮም ኤርትራውያን ከምዚ ደቂ ኣርባዓ ኮይኖም እምበሪ ብመንነት ዓዶም ኣብ ካሊእ እዩ ማለት እዩ ከም ከምኡ ዝብሉ ዘለዉ ስለዚ እዚኣ ብኸመይ ትሪኣ ይቐኒየለይ ኦኬ ኣድሚን ኦኬ መጀመሪያ ቅድሚ ናብ ታሕቲ ቅድሚ መኸደይ ረታ ኢድሪስ ዋጎኒ ስቂል ኣብቲ ሊስታ እንዳረኸ ሓድነትና ሪእስ ብዘይ ሽብጋፅ ውዒዕከ እሞ ይቕሬታ ሓትካ ኢድሪስ ዋጎኒ ክብል ነይሩኒ ናተይ ገዛ እዩ ሶሪ እዛ እንታይ እዩ ዜግነት እንታይ እዩ ሃገራዊ መንነት ትብል ነገር حتىكم حتى اللي عايز نبراه وانا نسمع عننا ግን ብዙሆነ አጀንዳ ፈጥሮና ዘሉ ሰባት
لومي لكنا دمصو زلو زربايو غبو مرسوغا وهابو ስለዘሎ ኢና نزاربሉ ዘለና እቲ بحق انت በፂና ግን ዜግነት ሕጋዊ መግለጺ ናይ ሃገራዊ መንነት እዩ ሕጋዊ መግለጺ ንኽህሉ ኸኣቲ ሃገራዊ መንነት ኣብ ዜግነት ገጹ ዜግነት ደረጃ ክግለጽ ነፃን ልውላውን ሃገር ክህሉ ኣለዎ ኤርትራውያን ግን ነሳሕልን ባርካን ዝወፈሩ ፓስፖርት ናይ ኤርትራ ስለ ዝነበሩ ኣይኮነን መንነት ኣብ ውሽጦም ካብ ሕብረተሰቡን ካብ ወለዶምን ካብ ታሪኽ እንዳ ማዕበል ዝጸንሐ ድመጸ ውሽጣዊ ናታቶም ስምዒት ሪኽቦም እዮም ንኤርትራ ነፃን ልውላዊትን ሃገር ክሓልን ባርኮም ኣብዚ ዘለዎ ቦታ እውን ተቃሊሶም ነቲ ሃገራዊ መንነቶም ሕጋዊ መግለጺ ገይሮምሉ ሕጋዊ መግለጺ ናይ መንነቶም ከንታይ እዩ ዲስቲንክት ናሽናል ዘለዋ ኤርትራ ናታ ልውላዊት ሃገር ይህልዋ ማለት እዩ ልውላዊ ሃገር ተባሃለት ከዓ ናይቶም ዜጋታታ ዝኾኑ ውልቀ ሰባት ሕጋዊ መግለጺ ናይቲ መንነቶም ከዓ ዜግነት ይበሃል ስለዚ ብዙሕ ተገራ እታ ሓንቲ መሰረታዊት ናይ ደቂ ሰባት state of mind ናይ ሓባር ስለ ልቦና ስለ ዘለዎም ኣነ ኤርትራዊ ዝብል ወላ ፓስፖርት ይሃለውና ኤርትራ ኣነ ኤርትራዊ ዝብል ስምዒት ማንም ዝሕድገኒ ነገር ኣይኮነን ካብ ታሪኽ ካብ ቦታተይ ካብ ኣዴታተይ ካብ ሓጎታተይ ዝወረስክዎ ነቶም ንኤርትራ ክውን ክገብሩ ዝተቃለሱ ተሰውኡ ድማ በዚ ተደሪኾም እዮም ዘምፅኦሞ ስለዚ እዚ ኣቦቱ ኮይኑ እቲ ዜግነት ግን ሕጋዊ መግለጺ ኢልና ንሕለፋ ነበር ጊቭ ኣፕ ድበልካዮ ኣይንሻغልን ጽቡቕ ኣለኻ ኣይንህመልንካ ምክንያቱ ካብ መስመርና ንኽንስሕት ኣጀንዳ ክፈጥሩልና ዝደልዩ ሓይልታት ደምፅዎ ነገር ስለ ዝኾነ ንነፍሱ ብምንታይ ይገልጻ ናቲ ጉዳይ እዩ ብዙሕ ንዓይሙን ኣይሻغለንን እዩ ኣነ ቪየትናማዊ ኤርትራዊ እንተይሉ ብዙሕ የሽግረንን እዩ ምክንያቱ ኣብ ትሕቲ ኣብ ክለ ናይ ሓደ ሃገር ኣብ ክለ ሓደ ሃገራዊ መንነት ዝተፈላለዩ ጽፍሕታት ናይ መንነት ኣሎ ክንብል ጸኒሕና ነርና ኣብኣ ተደልዩ ወላ ቻይናዊ ክኾኑ ክልዩ ኣሱናት ምርጫ እዩ ግን እቲ ዘረባ ድመጽ እንታይ እዩ ኤርትራዊ ሃገራዊ መንነት ዝበሃል የለን ክብል ከሎ ኣው ኣማን ስቶፕ ኣብዚያስ ተውበል ንብል ይግባና ምክንያቱ ንኻልእ ፖለቲካዊ ኣጀንዳ ተባሂሉ ዝመጽእ ዘሎ ነገር ምዃኑ ኣብዚ ዘረባ እምበር ሱዳን ነፍሱ ከምድላዩ ተገለጻ መንነት ኣልቦ እንተበለውና ተጉዳዩ ብዙሕ ተሻغለና ነገር ይብሉን ግን ኣብቲ ብደምስዋ ዝተሃንጸ ሃገራዊ መንነት ዚስ ኣርቲፊሻል የለን ይኽብለና ከሎ ግን ንሕና ከዓ ተኸፈልናዮ ስለንፈልጥ ንዓዳ ኣይፋልካን ክንብል ክንክእል ኣለና ንምባል እዩ መልሰ ያኸውን ተስፋ ገብር ተተሪቡኻ ቀሲልና ንዘራርበሉ ግን ንስኻትኩም እውን ዳርጋ ገሊጽኩም ኣለኹም ባዕልኹም ስለዚ ይቐንል ስለዚ ኣኹደያ ኣነ اوكي انا لكم برقاشنا تملي سهلكم من حركينا عقبكم لا كتب عقبكم لا خل ايريكا حسكم تحطوا تخليكم موني اوكي ايا تخلوا ما حرحتيت كا خمسلني بازيت اللوتي اوريكا بازيت نابخا في عنتوي حديهم ما تجمع تقريبا يرو لوك صبوق غركاكو غليش يلا عنتوي ونانا ምናልባት አይበራትን ተሆነ ነበር أريها مثلاً ولا نبرجي باب أمن شور اللي حر أسماء واقعية غير تقولوا لي وأبدي أسفر هذا على النمبر أنا هيمونات يكون ودبات يكون أنا مثل بسوي سنة دو سجام كنسال دو زيته حزب تسمع عنه قالوا إني بلن نزبل أرسي نبينه خينو كم هلا وكم تريو قالوا بدها قالوا زبري تدل لنا نقول كي يغني لي اوكي بازيت الله قدكم الحب الله سمع الله يا سمع الله اوكي مجمريا سلام غاشنا واحد عن مزاحه طويل هاكا مجلسها صبوق مسجن كمتي ارسي كم حتى تعدل العلم مبرهي قال لك خوفا بالكال سلازلها
بمصال سلام جزاها هذا عليك صحتي نيغاشا معدامكم كم زعوا تازل مراكوكا يمسكن انا ابتي حطيك اتو تباهسالي حطو هاوي نوصينا انتايو اوتي ارترا ሃይማኖታዊ ኹን አውራጃዊ ሕማማትን ጎንጽታትን አይረአን አይስማዕን አብደገ ግን እዚ ዝያዳ ሓይሉን ማዕብሉን ይረአ እዚ መንቀልዩ እንታይ ትብል ኣብ ውሽጢ ሃገር ዘየለ አብደገ ከምዕብል ብኸምታ ብዙሕ ምን ሕናሓት ይረአ እሞ እዚ መንቀልዩ እንታይ ትብል ፈውሱኸ ምስኡ እንታይ ትግበር ይካል ካልኣይቲ ከም ካልኣይቲ ናይ ትውልድ ፀገማት ኣብ ኤርትራ የሎን የለ ዝኣምን ኣነ تقول تجمعات اللي إذا أمن أنا كم أنا نيترا إتراز جبرا ولدو باسبورت بالكاي باسبورت تحيزو نيترا إتراونت أمين زوفرت عقد إساياس أهوكي بتولدو إثيوبياوي كاتجراونا سلزخاني نهزي إترا حما محدرات جبرا زولو نزبل مجلسها أبياتا كم يجي كاتبرها بريتها يغني لك اوكي يعني لنا اللي تخا زي قد سعتيو تي بتفوسو جمر تمام منشتاتو بزح كون خليو سفر عليه بوليتيكا اجندات اقرات من قد زدليو والكسباتن وجلتاتن كله بارياوي زبل خير منا يبلون ግን እቲ መብዛሕትኡ ህዝቢ ኣብ ምንታይ ዓስሪ ተቐንዲ ዘገድስ ዳምበር ተርእዮታት ወላ ዲሞክራሲያዊትን ብልጽግትን ሃገር ኤርትራ እውን ከም ተርእዮታት ክቕልቀሉ ይኽእሉ እዮም ግን እቲ ጽቡቕ ነገር እንታይ እዩ እቲ ህዝቢ ክዕስል ኣይክእልን እዩ ካልእ ድማ እቲ ሕጋዊ ማዕቀፍ እቲ ቅዋማዊ ምሕደራውን ናቱ ግደ ይፃወት እዩ ስለዚ ኣስጋኢ ኣይከውን ዳምበር ከም ትርእዮ ፍጹም ኣብ መሬት ክሕተኽ ይኽእል ይኹን ብላይ ይኽእልና ምክንያቱ ከም ስሉስ ዓለም ሃገር ምዃንና ይንረስዕ ሓደ ሓደ ፖለቲካዊ ኣጀንዳ ዝደልዩውን ክጥቀሙሉ ሃይማኖት ይኹን መንነት ከም አጀንዳው መቋረጥ መገዲ ወይ ተሰማዕነት መርከቢ ወይ ደገፍት መርከቢ ተቀምሉ ሁሉም እዚ በሓደ ወገን በጣም ደለና ካይን በስ ያ ጀማዓ እዚ ማለሲ ከም እንታት ባለኦስትሪሽ ርሲዕ ያለው ትግርኛ ፍጻ ኣብ ሕጻ ርእሳን ድሕር ደፊናስ ኣይትሪእና ነው ካርደ ትረድላ ካይ መስላ ማለት እዩ ንሓ ዘለና ከባቢ ኣዝዩ ተኣፋፊ ናቱና ኣብ ልዕሊ ኤርትራ ናቱ አጀንዳ ዘለዎ ከባቢዩ በየን ይመጽኻን ፈለጥና ንሕና ዕውራት ኣይኮናን ስለዚ ናይ ክልቲኡ ካብቲ ኣብ ዲያስፖራ ምህላው ፖለቲካ ብሰንኪ ሰብ ሓሳቡ ናይ ምግላጽ መሰሉ ኣብ ኤርትራ ስለዚ ተሓለወ ኣብ ዲያስፖራ ኮይኑ ሓሳቡ ክገልጽ ተገደደ ብዙሕ ኤርትራዊ ጉዳይ ናይ ጂኦፖለቲክስ ናይ ከባቢና እውን ኮይኑሎ ማለት እዩ ስለዚ ክጽብሎኻ ክድነት ኮይኑ ተጸልዩ ኣበይ መስሪተን ናይ ሃይማኖት ውድባት ንፈለጥና ኣብ ሱዳን እዩ ኣበይ መስሪተን ናይ ብሄር ኣጀንዳ ዝልዕላ ውድባት ንፈልጦና ኣብ ኢትዮጵያ እዩ የማን ሰጋም ከየበልና ማለት እዩ ሕጂሲ እቲ ቀንዲ ምንጭ ናይ ዝኩሉ ግን እቲ ኤርትራዊ ሓሳቡ ብነፃ ከገልጸሉ ዝኽእል ሕጋውን ቅዋማውን ምሕደራ ኣብ ኤርትራ ምህላው ነዚ ኩነታት ዝፈጢሩ እቲ ከባቢና ትብዩና ዘሎ ጂኦፖለቲካዊ ኩነታት ከዓ ተደሚርዎ ናይ ሓደ ሓደ ውሕዳት ውልቀ ሰባት ናይ ፖለቲካ አጀንዳ በአቋራጭ ስልጣን ዘዲ ሰባት እውን ነዚ ኮረሻ ዝኽድዩ ዝፍትኑን ኣለዉ ስለዚ እኩብ ድምር ናይ ዝኹሉ እዩ ዘገድሰና ግን መፍትሒኡ ክኸውን ዘሎ እንታይ እዩ መፍትሒኡ ክኸውን ዝግብኦ እንታይ እዩ ብድሌት ህዝቢ ኤርትራ ዝቆወም ሃገረ መንግስቲ ክህልወና ኣለዎ ብስልጣን ናይ መንግስቲ بنص امر رجعنا حزبي لولاونت ናይ ህዝብ እንድሕር ተረጋግጹ ብግዛት ሕግ ዝኸይድ መንግስቲ ግሉጽነት ዘለዎ መንግስቲ ባዕሉ ሕግ ዘኽብር መንግስቲ ንብዙሕነት ናይ ሃገር ዘኽብር መንግስቲ ዝኾነ ኤርትራዊ ዘይጓነየሉ ስርዓተ ምሕደራ እንተላ ተፈጢሩ እነዚ ነገራት እዚ ባይታ ስለ ዘይብሉ ፍሽል ዝኸውን ማለት እዩ
ኮሙኒስት ተባለ ሓደ ሓወይ ሱናቱ ገደሎ ምክንያቱ እቲ ከመቃለሲ ናውቲ ስታሊናዊ ማርክሲዝያዊ ናይ ኮሙኒስት ተሓሳስባዩ ናይ ፀገማት ተሓሳስባ ከዓ ክሳብ ክንደያና ኤርትራን ፅልዋ ከም ዘሎ ብስሉስ ዓለም ብሓፈሻ ንፈልጥ ኢና ግን ናይ ዝኩሉ እኩብ ድምር የንበልኮ ነይረ ሕጂ ግን እታ መፍትሒ ተድልየና ንሳያ ተቋማዊ ምሕደራ እንተላ ተመስሪቱ ኤርትራ ብዙ ኩሉ ተሰክፍ ኣይኮነን ይቀኒየለይ اوكي يغني لنا كشان الله خادو ايانا انرجي حرا الله هكا لا بقى مدري غير الكلام ايانا انرجي حرا الله هكا ما يتحز اوكي يستاهل الله اوكي الله خدو ايانا انرجي الله خدو مسبلكا قريت كان لها مو بازيت حنت خدو سجلك يا بكالو وحج متي الله خدو الله خو قلم زحبتي قلم زحبتي قريتها سلام سليماني لجميرا نيره كم زلو مئوان امونغو مننتن زيغنتن اصبيقو كتع كيسجمرون كله ابت غزينا طنتنا زوصانالو ኢሳያስና ሚላኖ መጪ ነይሩ ግርማይ ዝበሃል ኤርትራዊ እንታይ ለሓቲትዎ ኣሞንጎ መንነትን ዜግነትን ዘሎ ፍልልይ እንታይ እዩ ኢሉ ሓቲትዎ ተሲእ ጣቂያ ኣነን በይነይ ምክንያቱ ጥርጠራ ናይ ኢሳያስ ስለ ዝነበረና እዩ እንታይ ኢሉ መሊሱሉ መስለካ ስሌማን ዜጋ ማለት ኤርትራዊ መበቆል ዘለዎ እዩ መንነት ግን ብሕጊ ዝረጋገጽ እዩ እዚ ግን ነቶም ሰብ ሕጊ እንተገና ሓይሽ ኣብ ዘይክታዕና ኸይእቱና ምእንቲ ኢሉ መሊሱሉ ኢሳያስ ሕጂ እንታይ እዩ እቲ ስለምንታይ ኢና ነዚ ኣጸቢቕና ክነብሎ ዘለና ምስቲ ኩነታት ናይቲ እቲ ስርዓት ዝፈጠሮ እቲ ፈጺሙ እቲ ግንባራትና ግን እቲ ፍትሓዊ ቃልስትና ግን ዘይለዓሎ ርእስቲ ስለ ዝነበረ ውላድ ናይቲ ስርዓት እዩ ብኡ ደጋጊምና እዚኣ ክትንፅር ኣለዋ ንብለካ ዘለና ስሎማን እዚኣ ሓንቲ እያ ካልኣይ ዋላ ኣብዚ መግለፂ ኩልካ ታሕተይቲ ወሲድለይ ነይሩ ትወዲ እዚ ኣብ ደንበ ፍትሒ ዘሎ ከምቲ ዝበልካ ኣብ ኦክሲደንት ስለ ዘለና ኣብ ነፃ ሃገር እቲ ዓይነት ኣገባብ ኣወዳድብኡ ሲ ከምዚ ኢሉ ክኸይድ ሲ ፈውሱ እንታይ እዩ ንዝበለካ ብቅዋም እዩ ዝኸውን ዘሎ ስጋዕ ቅዋም ዝመፅእ እዚ ናይ ደንበ ፍትሒ ከምዚ ኢሉ ተወዳዲቡ ንክኸይድ እቲ ቀዳምነት ክግበርዎ ዘሎ ሃገር ኣብዘይ ቦታ እናኸደት ክነሳ سي صام دي خصبه اقدمو دو كم دق هاجر نهاجر نقال سمو تقوام مسمصت ببزدليسنا ككمت نحنا نحاسو بس ديمقراسياوي قوام زفقدلنا كنودب كبل دو يغبان نيرو زين انت نحطتات يعني لي اوكي سليمان حانتي سجركا يغني لي حاجه لا سجركو انا سياسي مش هذا هو لا اساس قال حتى يقول بيرفكتلي كوريكت انرجي هارد ريت نايتات خليفه رسعه امر تقراس لله هو يكون اوكي ده حق بس حكاس لازم ده اوكي تصدم على كاب مصحف مزغاو ماتي اوكي ده حتى يدين اوكي استاذ سليمان تسمع يلا دمص يلا هو زرتني حيلك بزيد اوكي ودي وريد اوكي زي حتونا يريون لبزو حتى شمزي حدا سب ما بقولو كابقالا هاجر ስለዝኾነ راحيو حماق تكبرات تقبر زبل الرأية انا سمعتها يزبلو بوغناي مالتي بتكبروا دا حدا سب كنفضل النمبر بمبقلو مش مبقلو خنا تحزو اي زبانيو مناتو حنتي بقوا متحدر بابزيغنا تمسرت هاجر منغس اندابلنا خلنا صحيحنا خا ناي حرق عليتنا ديك سبات
እንዳራና بمسرت نتي تغبراتهم نمزن تراخنا ازون شنفت ስለዝኾነ ዝኾነ ይስብ ዝኾነ ይኹን ሰብ ኣብ ኤርትራ ተወሊዱ ዝዓበየ ኣነ ኤርትራዊ ዝበለ ብሕጊ ናይ ኤርትራ መንነት ዘለዎ ማዕረ መሰልን ግቡን ናይ ዝኾነ ይኹን ከም ዘለዎ ኢና ክንኣምን ዝግባአና ማለት እዩ ይርዳእኒ እቲ ስምዒታት ምስ ዘለዎ ኩነታት ናትና ሃበይ መፅእ ከም ዘሎ ይርዳእኒ እዩ ግን ቅድሚ ሕጂ ኣብ ኤርትራ ዝነበረ ነገር እዩ ኣይብሉን ኣነ ናቱ ኣብ ግዜ ቃልሲ እዞም ሰባት እዚኣቶም ቃልሲ ከለዉ ኣይላዕለይ ነይሩ እዚ ጉዳይ እዚ ሕጂ እውን ክላዕላ ይግብኦን እዩ ምክንያቱ ሓደ ሰብ ብሕጊ ኤርትራዊ እንተዳ ኮይኑ 4 ነጥቢ ኤርትራዊ ማለት ተወዲያታ ነገር ዘይገድስ ኣብ ሓጉ ካበይ መፅቶም ካልኦስ ናይ ግዜ ጉዳይ ኮይኑ ነበር ማዓስ ካበይ ከም ዝመፀና ሕጂ እዚ ጉዳይ እዚ እንተዳ ጀሚርና ይኸ ኣበይ መወዳእቱ መንከ ኤርትራዊ ክኸውን መንከ ደይ ኤርትራዊ ከም ሳዕሪ ካብ መሬት ዝበቆለ ከሰብ ኣሎ ድዩ እዚ ኣብዚ መወዳእታ ኣብ ዘይብሉ ዕንክሊል ከተወና ስለዝኾነ እዚ ናይ ዓለት ሓረግ ምፅብፃብ ናይ ደቂ ሰባት ንግደፎ ንሰባት ብተግባሮም ብስርሖም ንፍርዶም ነቲ ጉዳይ ኣብ መስመሩ ክመልሶ ሕጊ ግዛት ሕጊ ክነተግብር ሓቢርና እንትን ንስራሕ ዝሓሸ ኣማራፂ እዩ ዝብላኒ እታ አንተ ወይ actually party መምስራት ዶ ሓሸን ዝብልካ absolutely ከምኡ ዲላ ዘለና ግን ኣይኮነን ከምኡ ዘይኮነ ተቃውሞና ስጋብ ሕጂ መብዛሕትኡ ግዜ ኣነ ሕጂ ኤርትራዊ መጠን ዝስማዕኒ ነገራት ስለ ዘሎ ኢቶም ክገልጽ ስለዘለኒ እንተዘይኮይኑ እቲ ኩሉ ዝግብር ዝካየድ ቃልስታት ሙሉ ኣኽብሮት ኣለኒ ግን በቲ ዝድለ ደረጃ ነቲ ቃልሲ ነካይዶ ኣለና ካብ ጀሚርካ ዝብል ሪቶ ግን የብለይን ኣብ ሓደ ናይ ሓባር ራእይ ዝተመርኮሰ ንለውጢ ገጹ ዘቕንዐ ቃልሲ እንትራይ ካይድ ሃልዩ ካብቲ ንስልጣን ዝግበር ቁርቁስ ክፍለ ክኽእል ኣለዎ ምክንያቱ ናይ ስልጣን ቁርቁስ ዝግበር ኣብ ክሊ ቀዋማዊ ምሕደራ ጥራሕ እዩ ሕጂ ዝግበር ቃልሲ ግዛት ሕጊ ንቡር ንምምላስ ለውጢ ኣብ ኤርትራ ክውን ንምግባር ስጋብ ዝኾነ እቲ ናይ ዓለት ይኹን ሃይማኖት ይኹን ወላ ካልእ ኣይዲዮሎጂያ ምስቲ ናይ ስልጣን ቁርቁስ ተሓሓዘ ፖለቲካዊ ኣጀንዳ ብምሉእ ተወንዚፉ ህዝቢ ኣብ ናይ ለውጢ ቃልሲ ጥራሕ እዩ ክዓስል ዝግብኦ ተቃውሞ ከዓ ናብዚ ጉዳይ እዚ ንህዝቢ ክዕስል ዘይምኽኣሉ እዚ ሓባራዊ ሃገራዊ ራእይ ነዚ መድረክ ዝበቅዕ ስትራቴጂ ስለዘይወነነ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኣቲና ኣለና ፅልዋ ካልእ ፅልዋ እውን ኣሎ አንተ ወይ ጠቅሼ ነራ ሕጂ ክመለሶ የደለኒ ዞባዊ ፅልዋታት እውን ኣሎ ድላይኩም ሓገዝ እንገብረልኩም ናይ እንዳከለ ውድብ መስረቱ ዝበሃሉ ግዜ እኮ ኣሎ እዩ ማለት ሕጂ ምስጢር ኣይኮንኩም ዝዛረብ ዘለኹ ኣነ ሕጂ ሲ ኩሉን ካብቲ ናይ ኤርትራ ቦዲ ፖለቲክስ ዝበቆለ እዩ ኢልና ክንገብሮ ጉቲና ክንሓልፉና ይንኽእል ኢና ምክንያቱ ፀዊዖም ከም ዝገበሩ ንዚ ክንበኩም ኢና ዝብሎም ኣብ ሱዳን ይኹን ኣብ ኢትዮጵያ ኣብ ካልእ ቦታ እውን ንፈልጦ ነገር የለን ኩሉ ስለዝኽእል ኣብ ግዳም ዘሎ ፖለቲካ ኩሉ ግዜ ብግዳም ክፅሎ ግድነት ስለዝኾነ ኣብ ከምዚ ኩነታት ወዲና ኣለና ግን ነዚ ኣቲና ዘለና መድረክ ግን ሓደ ዝተማሃርና ትምህርቲ እንታይ እዩ እዚ ብድላይካ ተወደብ ብድላይካ ብል ሓባራዊ ሃገራዊ ራእይ ስጋብ ዘይወነንካ ናይ ዓወት ስትራቴጂ ሓባር ስጋብ ዘይነደፍካ ለውጢ ክመፅእ ተኽእሎ ይብሉን ምናልባት ተማሂርና ንዝብል እንከውን ተስፋ ገብር ግን ካብቲ ብሓፈሻ ኣብ ደንበ ተቃውሞ ሰፊኑ ዘሎ ኮንፊውዥን ዝብሎ ኤነርጂያ እምበር ከም ተስፋ ዝበልካ የተኸቁኑዕ ነገር ሎሚ ናይ ቃልሲ ቁርቁስ ግዜ ኮነን ንለውጢ ህዝቢ ዘዕስል ሓባራዊ ራእይ ወኒንካ ምቅላስ ዝተዝሓሸ ድሕሪ መሰጋገር መድረክ ግን እቲ ፓርቲታት ብመሰረት ናይ ቅዋም ዝተመስረተ ሽዑ ናይ ስልጣን ቁርቁስ ነርክበሉ ኢና ይቐኒለይ Thank you. ادريس باغورو نباخا مدرك مرحب شكرا يا اختي يا اخي حموس يسمع الله خدو يغني لنا سليمان بطعمي مهاري يسمع انت اللي ما حدا بولوني ويكا اسك بيتودد سكورن لما عالتي يغني لنا سليمان حوي بطعمي زي ناي لما عالت رستي complicated مخانو تفلطي هذا السقا بزحات انا
كمهار يزفتن زلهم على تأي حنتسي بزح ختنصرا زدليك أنت أمسلك سليمان حوي منجستسي وي أبزيجنا تستمركسه ويكا أبجلا ومننا تستمركسه خوني خيلي ويلكا إتي زيجنات كا حجاو مجلسينا هجراو مننا تيو ويلكا ونهير كنا مالتي جل سكولارس كني زيجنات خجلسوا إنكالله زيجنات مس هجراو مننا زتحزاي كونن زيجنات مستي يافت هاجر زلو صقاتات هاجراونت نبلو نحنا كم إرترانا أمنت مالتي نحنا إرتراويان كنا بالكلناسي psychologically إرترا نبلو نجار علنا مالتي نزيخا political قال كيدان غيرنا ز أسرنا نجار الله نحنا we belong to إرترا نبل ببهلنا ببزح نجارات إرترا خبلنا زخل نجارات الله زيتي national identity نبلي إتزاجنات زبها لكن كابكالا هاجر مسيو عب إرترا تمسيو نا إرترا زاجنات بخيلي إرتراو من النت الله جن مالتها كونن زبل ناراتيف الله سازي إتي زاجناتن إتهاجراو من النتن سي كم حدا غير كاس بزجلس كايو أبز قرب كتسفحان أنت نيركا صبغت نيرا زيات حنتيا كال منجستي بجلا ومن النتكم خيلي الكان زي حكي إذا بجلا ومن النت زي أب إتن أب حدا محبرة وجلا استمركو سديس ولا أبوليتيكا استمركو سي زي أتخال إيتي أمالتي سالسايتي أب إرترا أمونغو ethnic identity أمونغو national identity سأجمع الله زبلو بصحات كيلاتات إرتراويان الله سمعان انت اللي خام على تي ازي حق دي أب إرترا سأجم ناي ethnic وي محبراو جوجلا نولو وي بهر نولو بهراوي مننت نولو جوجلا مننت نولو مستهاجراو مننت زقراچو أمر الله زبلو إرتراويان الله إذا كما يتردأ حق ديو يغني الله ودي الله اوكي بتودد كريم شيخا بتانا مجرشة خجمر بتانا في يرسع هاجراوي مننتن زيغنتن راچو دبل شبات ناتما جندوم دبلو زلو بأمبر أبايت حقنة الله أي بلني أنا مخناتو تي نتي إرتراو زيغنا نبدأ فترة إرتراو تقولون تعرف تينا يرى مسلكا ننوع سفر عليه صفحتنا من نتعلم حدا حجر تم قبل سفر عليه محبراو بوجله ترجمة سوية إرتراويان حوراوي بتاريخ زوت ريوو دعربايتهم بزي قدس بحبار كوينهم قالسون كسوون زدفافهم حيلي زي يحقراو من النتومي نشوف أي نتيجة إرتراوي زي قلنت فتيرو معلب حقه ومعلب أجيرلو أنت تي دعربايتهم كبكالها حقر زخانو ناتشورالايزد كم زخمايا بعد إنجليزي اللغو دحراي زي قلنت دوسدو حدات سبات ساتهم ونكو مسرح ينبر حتى مسرح ينبر دكم كا أفتح من النكات ويم قدام هاي سقمتو يخون على النعوم مالتي زيرو سي تي هاجراو من زين برنيرو تي نتهم كاب قدام زموس سبات لإنجد حقاوي معكفون أي محلو النيرو مالتي سلزي تي كاب حبر بمنبرن بحبر مكلاسن نحبر رأيين وزته زواسه نحبر سن لبونا زمجلسيو بوليتيكاو من النتيو هاجراو من النتي لا جلسني له تحرايك أب حقها زي قلنا جبل ملكعتا يحز سلازي بزو حبنا اكاديميك سيرفيس تاعنا خلنا
في هجراو مننت يقدموا ينت زيجنت نت زيجنت فترة هجراوي مننت يو إلنا أنت جلسنا يو أنا جروب ايدنتيتيز بالكيا بوليتيكا مو أبحد حبر سلفاوي سرعات ببوليتيكاوي سلفتات توديبو نسلطان كقراقوس مرأينا ديمقراطية لزخونة سوسة جماعة يكونن تينا جروب ايدنتيتيز بالقوة بهايمانوتن بعدين زقوما حالات خنا خلوا يتي سجم زمسم هناتو أمونغتن عبد الحرب لوا جوجلتات هايمانوت يكون بعلت ويبخال متفنان سلز فتر التي نتي ناشونال هارموني سلز قدو كندي clash of ideas clash of ethnic groups يخوم مالتي clash of ideas برجعوني حسابات ومودرنا حسابات حد هيلزي زغوني ناي ديمقراطيك اوردر نخمع بل بحجز اقباب ناي ناي سلطان وددريو اتي مننت مسارات غيرو زنقساقس بوليتيكا حيلتات جن يحسبوا يدليو كيف تقولوا نتن كم كونستيتوانسي تكملن دلو جلتات محبراوያን ጉጅለታት ይሆና ሃይማኖታዊ ይሆና ወይድማ ናይ ከባቢ ይሆና ንዓተን አመትፍናን ከተወን ግድነት ስለዝኾነ እዚ ተሓደገኛነቱ ተማብነ ድማ ኣብ ኢትዮጵያ ድፍጥር ዘሎ ኩነታት ጠቂሳ ነይረ ማለት እዩ ምክንያቱ ኦሮሞ ዝመሰረቱ ፓርቲ ምስ ኣምሓራ ዝመሰረቱ ፓርቲ ኣብ ግርጭት ካተኩሎ ቀልጢፉ እቲ ሽግር ካብተን ፖለቲካዊ ሓይልታት ተሰጊሩ نابتهم محبرسبات للسجر زيد حرقنيانات كما تنقطعي مسيواني جاء عن هذا السعفان تلنا ذكرني زين مثل تنتقص كاين بيتولد تغني اوكي غادي يلا هابي الحرار الخافين كان باخا مدرك هابي انا باخا مدرك الحرار الخافين كان زين أنا لكم تحركوا أنتوا تتوقع العين. أوكي thank you كبر خلوا جزانا دعنا خبر كاشانا كاشا عدين كلهم تعهم تعبي بس بالكم تعينا بمزرعة تبوي كبر كاشانا قاعد حال متاها أنت حتى تاتيزي أنت يزي لنا بالتيسي هذ ناس بجز كليان تجافيفنا بالتيسي بجديتها وتدرنا نقدر نيرنا you know أبجز درجها دعنا نقدر تجددنا نبر نيرنا هجى خابز عزي عن توي شيء رئيا كمان بلبينا بزيك العالم أسكع هذا حدث كجبر لي سمع الله ده thank you أوكي عن توي سجيه عقد أما بحنتي كوميديا زر نير حدش كوميديا حدش كوميديا ده قال لا أجي لك أنا دوست أو دخول شيء رئيهم وتعذرات بترن برتن حيزهم هذ بناسي كابزس معاسي دوت علو ناصنت بناصنت دقوا عزلو من سيادنا بناصنت زنبرلو اتهزب ناس بخم معاسيو كردو مالتيس معاسيو زي سرعنا اسياس كم حدا ناي درجي كم ناي درجي عينت كريو زخل بخمي مالتيس دوت علو صرغولن توتال سنه اتحاسبنا اسياس كاب ايرترا صرغولو زبل اتحاسبالك كمتان ناصنت نحاسبلا زنبرنا اتحاسبنا اسياس حسبنا إسياس سرعنا إسياس كاب بمالتيسي بسرو بيقولوا يلو مجدد حاسبولس بخمي غير كان زرد هجي بس عزياس تمال حانتي ونزعلت الناس عبيش دوي لله ود سوسان قال عمدي قال شمن تقولوا على اديك ميتها عتق لهم قنا قطام كنت يم قرافتنا كلهم هو لهم عقب شمن تقولوا زلوا سابي وتدرنا خيد قال لهم ادري فما اجي نايتا ترفوا ግን ምሸት ግን አብታናይ መንግስት ገዛታት ደም ገለ ኸይድስ ዋርዲ አሎ ተሐድር አሎ ገለ ይሉ እጂ ወደ ሱሳን ገለ ወደ ሸመን ዓመት ባሸመን ተቆለው ዘሎ ከምዛ ዓይነት ንምንታይ ከም ሓደ ጸላኢ ደገብሮ ነቲ አው ዘሎ ባዕዳው ወይና ሓደ ፋሽስት ወይና ሓደ ግሩፕ ዘሎ መንግስቲ ኣብቲ ኤርትራ መንግስት ደኮነስ ሓደ ግሩፕ ያኻፍለት ሽፍታ ያኻፍለት እዚ ንምንታይ ከም ሓደ ጸላኢ ቆብ ዘየበሎ ብኸመይ ጌርካ ኸነተ ዝብጥሙና ናምነዚ ኣብ መታሕት ከትካ كم حدا طلع نسياسي كم حدا طلعهم غيرهم نحنا زغنا حدا سب انصارنا سياس داتولو
كم حدا ناتهم كم حدا أكلهم كم حدا لوت الدليلو هناك كنمجن دركي نمعلاو تحاوروا وزنور كم عين تحاوروا لما قد نجرب كوساعة كهم بخمك تفتر دخل كم زي توسع كلاي تحطه أبي أرترا أنا أنقى تجرخ مالتيسي تجرخ علم كلام كم هربت عليه تسألني رقمان كم زق أنقى خبر الله على وي كم زق خون على زبلا سي نبر نسود إثنا شو عدا إثنا جشن جون كمين أنقى يبقى سناني إيش أبي أرترا أنت يكرنا عرق نقول أنا كم زي مشالله نتي أنقى نهاجرنا نحد أنقى نحد هاجر كم عبل ويا أبلع مالتيس كان هذا خون صبوي جن أنت تسأل يا أنت كتعرف أن آخر أبزي آخر لا تقول نقول أنا نقول يا كنا نتقل أنك هاجر أو مالتيس كم زمرة دي ناي بمول أدخل له تخون تبي توسع بعد ما يصير مالتيس زين كلتا إيمان سي زين مسلمين كريستيان سي اسمع اللغة دي اسكا هذا برلي اسكا أوكي زين مسلمين كريستيان سي I don't know أوكي أوكي أبزيها معلش alright زين كريستيان مسلمين سعبير تراسك هجس أي كم حما نجار كم دنيا على أفكارات هاجرات كمان هيرينان هجس بعد ما يجن حد قدام قاشا ما تنيروس لازم ناي كريستيان سي قيدم لازم ناي ما تحسي أوريته حتى مالو ميلنا هجس جيجا لهم كينام كم ناي كريستيان ناي كبسها جيجا تحرر له كوين سي كترد أنا جيجا تحرر زي بلهم كوين خان من تايو مالتيس إجاز كم أي مسلك خبر قاشنا thank you سلسة حتى لأن كاف من سلة بتحطنا حتى thank you خبر قاشنا أنا لا هبي نسي تقريبا خاطر لهم يلجبل كسب أنا سمع كونه قلت لي شيء حتى لا نعين تحديث كان لكن هزبي شكرا الله إليه يامنني سبعة مسلم نقدر تقول يقول يوم حتى كمان جن مسؤول هذي حزب سلزقونه شلل اللي لان تحلفنا يوم سبعة ريتو ما عرينا سلنا فلت تعينا وحقنا سلنا فلت بجال سكتنا نقدر أي كنا نقول نمبر سفر يقول كسبات فليس بالريتو هم تقول شو بجال دسمبر نقدر كون أي جبوني وركوني كاد حتى نجيبها هون مع أنا وريته خبر لازم تيجي بحوالينا نمسو جن مسألة تويت مخانا جن دسبر الله سلمت هاي لا يزق كله الحزب قال ده يقبل تبل جاء مسألة توينا تسمع عني حزب يرتم زغون يكون حزبنا عالم بوليتيكا كل جزء ليله البوليتيكا وحالتات ين حزبي قال شو حبر هجرا راين عندنا حزب كم حزب تشيوز قبره نجر تروتي كل جزء أبي ثلاثة راح يكون جميل زين جرزي سلزي كل جزء بوليتيكا وحالتاتنا إرترا أب هجرا وأجندة سمرالو نتحزب من تفعسله تسفهم من تقوله قال شو خبر أبرو كم قال شون سلال كونه أنا تحزبي اللون اللي نزربلون زي تمخنيات أبا أمريكا يكون براشا إيرترا يكون بإثيوبيا سخونة يكون حزبي بعلو صغيرو ركالة حزبي يلا بوليتيكو حالتاتين دايركشن ويقطع زبو أبو زي قاسي سلم تراز كله حزبي هل تشيلون نساحلين نباركان ورنيرو نتشو زخون هجرا ورأي زلهم ود بس لازم نبراين كم خير لنا الأجي حتى المسبنا تري تغري هالو ما في أبزي دم بتقاوم ترينا لم أبناء كله نيجورو هجرا في الجندا عشان نكل نبصر لسه إحنا أنت حزبي كعشرة زغل تقاومه أي كسر حجي عين فعنا بنتصور ذي نزرب سلذينا فعنا حزبنا فحيلو له كابزي تمرتزي تماهرنا خا نتيجة حزبنا عشرة زغل هجراوي حبراوي هجراو رأي نجبت علينا بحبار كنا خا أنا كالس استراتيجي كنا دفعنا تعود حزبي ثلاث سنوات كم دي مخان نريهم مناتو دخل حزبي وحر حزبهم كله أبغى زي سوران تاجروس نفلتنا ولا بدي أسبوع لازم نبره كما يقولون تسووا سنة كم نبره سدنا حجي حتى الزبل
ለመሪሕነት ይስኢን ዘሎ እሞ ሃየ ثم በናሰባት ነዚ ጉዳይ እዚ ሰብለሉ እሞ كده شغل አመራርሓ ንፍጠረሉ ባህላ ያኔ እቲ ናይ ሃይማኖት ናይ ቋንቋን ናይ ገለን ዝበልካዮ እቲ ናይ ላንጉዌጅ ነገር I think ሕጂት ዝገድሰና ኮይኑ ዝስማዓኒ መቸም ሓድሽ ሃገር ብዙ ሕጋፋት ኣለና ብሕጊ ክምለሱ ዝግብኦም ነገራት ኣብ ቋማዊት ኤርትራ ብዙሕ ነገራት በብግዚኡ እንዳመለስና ንኸይድ ኩሎና ሓደ ከባቶም ከመይ ማሕደር እዩ ዝሓሸ ነቲ ብዙሕ ናይ ህዝቢ ኤርትራ እንግል ዝኽእል ስርዓተ ምሕደራ ከመይ ጌርና ንምስረት ሓንቲ መዓልቲ ሰኒዕና ንምስኦ ነገር ኣይኮነን ብምስራሕ እንደማዕበለ ዝኸይድ ነገር እዩ ኣው ክንስንክት ክንብርክት ግን ማሃብ ዘለዎ ርባ ንብሳሕ ብሎ ቦታትና ቀደም ትለውጥ ይምፃ እሞ ኣብቲ መሰጋገር መድረክ ነክበሉ ኢና እንታይ ዓይነት ምሕደራ ይሸና እንታይ ዓይነት ቋንቋና ክንጥቀም ኣበይ ከመይ ኢልና ኢና ክንጥቀመሉ እዚ ኩሉ ክንርከበሉ ስለንኽእል ቅድም እሞ ዓዲ ዘእትወና ስትራቴጂ እሞ መንደፍ ሽዑ ህዝቢ ኤርትራ ባዕሉ ኣይሰንፍን እዩ ይህን ኢሉ እቲ ንዑ ዝሕሾ ኣገባብ ምሕደራ ይኹን ሕግታት ንዑ ዝውክሎ ሓጋዚ ኣካል ምስ ሃለወ ድምለሱ ስትራቴጂ ንህዝቢ ኤርትራ ብልክዕ ዝውክሎ ብነፃ ምርጫ ዝተመርፀ ሃገራዊ ባይቶ ምስ ቆመ ቅዋም ምስ ተተግበረ ድምለሱ ሕቶታት እዮም ኣብ ሓንቲ መዓልቲ ከይምለሱ ይኽእሉ ይኾኑ ግን ብመስርሕ ግን ኩሎም እንዳተመለሱ ከም ዝኸዱ ግን ኣይጠራጠረኒ ሕጂ ኣብዚ እዋን እዚ ግን ክሻቕለና ዝግብኦ ከመይ ገይሩ ኣብ ሃገርና ከይደንጎየ ንቡር ይመለስ ዝብል ነገራት ክትከውን ዝግባእ የቐኒለይ ኦኬ ኣነ ጋሰቲት ኣለኻ ዶ ጋሰቲት ኦኬ ናባኸ መድረኽ ኣማይ ክደለኹ እስከ ሓደ ወለና ንእሽተይ ድምፅና ከነካፍል ስማዕ ደለኹ ሓደ ስማዕ ደለኹ እቐኒየለይ መጀመርያ ከመምሲኹም ክቡር ኡስታዝ ስሌማን ከዓ የቐኒየልና ፅቡቕ መግለፂ ሓንቲ ሕፅር ዝበለታ ናተይ ዝህባ ዝግነትን ማንነትን ሰማይን ምድርን እዩ ኣብይ ኮይ ይቕመጥ ኣነ እንድሕሪ በድለይ ኦሪጂናል ዓደይ ዝግነት እዩ ዘለኒ እምበር ማንነት ኣይብለይ ኣብ ኤርትራ እንድሕሪ ተቐርሚጠ ኣላ ጋሰቲት ክቡር ሓው ኣውፅኣቶ ስለ ዘላ ሓሳብ ክሰምዓካ ምንታይ ትሕተኻ ኣረ ያ ክቕፅል ኖ ኣተወና ኣሎ ገና ስቲ هو قال أكيد ما تحطي لك هذا فيش تقدم عاد صبوا الله خير لا أب كمبيوتر يزلو يعني أنا جو بن أبي أطل نيري لهم لفظي أب كمبيوتر يزلو أربعة كمبيوتر أقوم يتوجزوا ده أسعدتهم كويفرا ما شاء الله يتفضل ما شاء الله ما سيده أي ما سنا الله أوكي أتي حج أتيده يلا هو قد قتلت خلي حج أوكي كلتين هذا جبنا حرة مجمريا أستاذ سليمان كميم سيخا بحق سبوق مجلسي أستمهريو نيلنا إبل كاو ترفا جن زجنتن ماننتن سماين مدرين إليه زعمنا عنه for example أب عد إنجليز قال نجر أخيبات وزارو سبات أب كال أي أورجينال عدهم ثلاثة بهالو تسعيهم نور له دكا أورجينال ثلاثة يكونوا ودي كي قلت أورجينال كوين لجين فردنا وح نفس نعوم زملكتيو دتروز عدي بلو أب إريتران تلي أنا خا ويبكارش اللي نبر وي كا ناس قبلو نمبر فسيمم دتروزن عد بوتاي بلي سلازي زقنت ماننت كمز ناي ريفرندم ماننت دبل زلو ماننت ناي ودبات ناي تهاجر إيو
زقنت جن ناي كال زيجا التوسلو ريزيدنت مقمطي سلازي ابزسي ذكراخر ايكون كمان كدغاغم ايغبون زبل يدلني كاو ترفا جن بتعمنا مسجن سليمان صبو غلصايو انت هذا قال خمزه يقول اكا اتم نفلتك صقم يبلنان جنة كله حفشاوي حزب ኤርትራ ابزريتو خدال زمسيجين يغنيلنا اذن ودحانكم نسناي مشيت مساكم مرحبا كميوري سميحة زي جن تايوتي مسيرة القانا تابتي هاجر تقدام مسيوم حق زي قلنا دحتو حدات سبات او زي درتنا حيش مغناتو اتي انت اخبر لي انا ساتم حدات نيم كل جزء اتي بهاجراو مننتو نت زي قلنا دفتره حزب انت زي نبر نيرو اتخاب قدام بمسيو نت زي قلنا تاي محلو نيرو حجي ولا بزع عدي تبلو صنح كون بغلخه ناتشورالايزد بريكس زي ما بيقولوا تابتي بموقل بريطانياوي زغونه يفلل مباليو اجس ብዙሕ ደከራኸረና ነገር አይኮነም ግን ተቀንድ እንታዩ ኤርትራው ምንነት ዝባሃል የለን ዝብሉ ሰባት ዘግን ዳምበር ምንነት የለን ክብሉ ዝድሪ ሰባት ንዓቶም ነፍሲ ክነብሎም ይግባእ ዝብል ዘለኾነ ምክንያቱ እቲ ኤርትራው ሃገራዊ ምንነት እንደዘይ ሁሉ ነይሩ እቲ ኤርትራው ዜግነቱን በመሃለወን ነይሩ ንምባል የዘንጻ ዘለኹ እንተቶም ብሕጊ ዳሕራይ ዝተወሰነ ዓመት ተቐሚጦም ብሕጊ ዜግነት ሓይቶም وسدو حدات سبات دو زيغنت ابزعوي يكون زرب سنه نتي زيغنت دي دقومه هاغراو مننت يزرب سنه يعني جس بوزيشن خاتم تريناس حزيو ግን ጽምባው ኣለኹም ኣብ ሕጋዊ ሃገር ምስኣተኻ ስፍሕ ዝበለይ ወላ መንነቱ ካለ ሃገር ዝነበረ ሰብውን ነቲ ዜግነት ክሕዘ ግን ኣካል ናይ ዝመንነት ዝኸውን ይደለለኹ ኢሉ ይኸዓ መሓላድ ኣቱ ንሱ እንተዘይኮነ ደቁውን حزب የምትመነት ማለት ይሕጅስ በዚ ተራናዮ ይحይሽ ብዝኾነ ግን እቲ ቀንዲ በዘርበና ነው ብዛዕባ ግን ኤርትራዊ ሃገራዊ መንነት ያውዲ ኣይኮነን ዝብል ሕቶ ምክንያቱ ነዚ ኣታርጌት ገይሮም ድንቀሳቀሱ ደማን ፀጋም ድንቀሳቀሱ ሓይልታት ስለ ዘለው ኣብ ገጽናን ተቀናዕና ይحይሽ ይቀነየለይ ሃገረ ያለኸዶ ሃገረ نو أليل كان له خنا بخا مدرك أليل كان له خير. أوكي سمعت اللي اسك حدا بقولوني حدا سمعت اللي سمع الله أوكي سلام بملؤكم هم دماني أم حضرتي حضر جعلنا بتقبروز لكم أم تفعل عليك زي استفعل عليه سبات قال عليه عين تفلتزلهم سبات ندمتهم نزه حزبي كابتي زنبورو ناي أفلطو وحدة ناب صبو أفلطو تقبروز لهم بغليل زرعي يكونن قتيلة خبر قاشانا وقعد حان متخان دابلكو أستاذ سليمان حتى انت أخبر دلي أب إيرترا أبزوشتا 10 عامت حنساب بأغازيان حنساب تقريني اندابل ازمتس اما كله دماني اتعنفتناتو نتقراي قصو زقنعي بخالقوت بعفار وغن يكون وي دماني بباركا وغن يكون قومتات هاي الرأيين انتاي تتنكي بحانت وغن تراين هم عينة حساب نحانت هاقر له ألاونا تسكع ناي مدفار عينة ترقيوتا زرقي نمنتاي تخلى اي تحطي تتنكي تي اوجد حد زنبره ناي وياني متتاو دخون تبل خبل يدلي تا ثالثيتي حطو يدماني انت خبل ابزي دقه حساب ببهر حساب باوراجا حساب دما تقرنيا دو عرب ندابلكا اتدلاي فتحي ازبل بتقطعن ابزيد لين ازي كامنتا يستل علي تبل عقل صبت كيغبرو زخاله ነገር ስለዚህ የለ عقل صبي ودي هم تقبل دلس ولا هم وخاب قدم زنبره خبل يزدلي يغنيلنا زن سلست حطو سمع كاف نلسلي بخبري حتى كا يغني يغنيلا
هاجري استنحدم قد زي مجمرة زي قد زي حجي بحدش قلباب متي زلو ناي تقرأي تقرأي زنبالي قد يكون قصة فعلينا بهري هنا حيوانات ولا بقى تسمع عنا تزيت ريف تبايتا انقصاصات نيرية نزيه فلوس قبرون تايو فاشيشتاو مركز حيزوش لازم نسيو قل التي هقراوي إرتراو هقراو من النت ونحدنتن بسفلالي درجة قلتات نسليعيو ولا قميو الجي انتهي يا خبد اللي أنا بمسرته أبي إزمالسو انت لا أنا خم سليمان كمول لسان لحرقوينة التي أبي إرتراسي في نزلو بالبونت بحدوغن نلوي حديث خاص لزغط سلي قمون تي حزبنا سلسبراتنا قليو أبناء تسوى موراز سمعتي أتو قليو لما قداي نقدام أجندات يقول 008 نايتي شجرتنا أبهاجرنا نبور دي مهلو مقانون نمن أبير ترى هاجر أبير ترى نبور ترى هليو إذا كله بقدام دمتس تريتات أسجع خونا يسألني مهناتو أبزاز لنا زمان لذا إثرات مسريتا نيرم اليوم زم كلهم كيوم نازلوا حجي ببي تفعل أجندة كسروا نازل تنزلوا شو منقوا كابينا نيرم كله يوم حاجة قلنا علينا هايمانتهم بزي قدس نباركان سحلن وفرنا نذا حجر كون تزجبرنا أبحدش جونا كنا نزلنا أو ينزلنا لذي قبل حجين ترى بدينا وإنا حجينكم بدهون خلينا عندنا جرجن أب بدينا خنا ذهب لنا أب حجر وجندنا هم اللي سلنا حدنا ده نحكي بالنا أبي ترى حجر هنا أب وتهجرنا أب نور من سلنا بحقة جزء حجر انت راجعنا جن ولا حنتي نيرتراو حجرهم من النت الحد النتن نفتاتن قداماوي تسأبو كل يجبل ريتيه اللين حجيش لمتانا حميانا ذلنا نوركم ملس الذي فعلنا ترحيم نوري ملس خاء قداينا قداماوي أجلات خول بهرياوي تدريخا غازيان بلو تدريخا بلو تدريخا ونك مجيد خناتات نترى كالتفنا أبو نور دي ملس نات خناتاتنا اكسرنالايز يعني قرأت شجرنا بمسرته وشتاويو أو وشت هاجرنا نبور نتحدي هليو قدامه أجندات كله زيلو قدامه تصوتات كله زيلو إذا فاتكم زلاتنا لا مسألة تأفاف زونا دلنا نشتري حجنا أنا تاري وحاسد هاجر زكون الهاجرون قدامه تصوتات هلوا لأن توشتاوي حيلاين قدامه تصوتات نيترالايز جبرو سلزي أب قدينا أنت تحبنا بحشيو أب كبابتي نيكسل والناس فتن وأجندة فترة الناس فتن حيلتات كاب ناوجسنا أطرح كاب نسقعود شجراتنا بقندو أنت بتي منقستي هذا نقولين أنت بتتقاوموا حبرة وحجراوين رأيين حبرة واستراتيجيين إلا إذا قبل هاللوقا خلوت أباجنا كنت ونخفتنو كنت بيقبلنا نقري ما تتحمكت نتراحيني بزاجر نترانا حيشين أنا يغني لي اوكي ودي كان هاور كشان حرا إدريس باغوني انت حرا لقاهن كان أبا خنضر إدريس باغوني